अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना जाफ़र इब्न मुहम्मदिन अस्सादिक़। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। हदीस उन्वान बसरी कि मौला इमाम सादिक़ अलैहिस्सलातु वस्सलाम शक़पेशितान अतंगा वारिद सोंसियोतंग दी मुक़द्दिमात के तो अतज़ अर्ज़ा बस दी शख़्स बो 94 साल का यानी छरमा सोंसना इमाम सादिक़ अलैहिस्सलातु वस्सलाम शक़्पे ख़िदमत ला इल्म सबयत पे दी फ़िक्र अनुग्योंस अव्वल का मुक़द्दिमा कुन अर्ज़ा सुन के हज़रत शक़्पुस खो रद बसतांस ज़ाहिरन एक तरफ से हुकूमत जोरी तरफ से हज़रत शक़्पो तहत निज़ारत चस्पो वंगी सिरसी कसल मुज़नी फ़रिज़ बारनामा के तो ज़िक्र दुआ न दोनी देशित्यान उन्हें खेरज़ ना तगरीज़ माबोज़ खेरंग माने मसूं ज़रे खलास हज़रत शख़्पुस हकीकत का तरबियत न तालीमी मिंगना हकीकत इल्म सबूत मिंगना अतंगा दुनिया नुगियक नो गोश्त अतंगा तज़क्कुरात के तो थोबत कि मराहिल का तो इजहार वशैद कदम का तो दुनला मुक़द्दिमतन लिन मरगोशैद दुनिया ना अजीज़ान सग वसिग हकीकत इल्म चल खनला इल्म दीन इल्म की रियब इमाम इस्मोलतंग नूर खुरियोतंग देमिंग अव्वल का अतंगा आतश दुख पर वशाइन चुक हकीकत का तिश्नगी स्कुम्स पर दगदगा दुख पर वशाइन चुक जिस तरह मिंगा चिगलेक से नस्कोंस पना खुद ब खुद खुगार दुगलता से छी पीछा चाहिए अगर स्मिंग न हकीकत का इल्म तिश्नगी पो आतश वो इंसान यूं का तो दे वक़्त खुद ब खुद को इल्म मिल जा चाहिए दी शख़्स पो अगरचे अव्वल के यूं से इमाम ख़िदमत इल्म चलबा लेकिन हज़रत शक़्पुज़रत बस तामनत दी आतश पो अगरचे चुन चिखवा युद्ध खन लेकिन दु लेक से ना तिश्नगी पुस्के जुदे आतश पो लेक से ना ज़ियाद सुं व हत्ता मालिक नदून गामा फांस इमाम सादिक़ अलैहिस्सलाम शक़्पे मोहब्बत चिखवेसी नुक माला माल सुं पुर सुं गंग ना पक्का इमाम सादिक़ के इल्म चल बचत निसरिसी मरहला पे के दे आतश पे यूं सला जुक पे का स्कुमशस पे यूं से ना दे वक़्त पे खुशी बस जो कसद तुज़ दे निसरिसी का कसद इरादा जिद्दी दु परोशाइन सु अब हकीकत का मुअल्लिम शाइस्ते शितान उगदा ngस इल्म सब समेत पे दुक ज़रबोयत पे अज़्म इरादा ngता गाची शनुक इरादा पुलेक सिना अज़्म रासिख दुपा ngता लेक सिना मुहिम सु औला इमाम काज़िम अलैहिस्सलातु वस्सलाम शक़्पु बगदाद के खुमीद वक़्त पे का मुनाजात न दुआ के तो हज़रत खुदा दरगाह लबत कि दें के सलमोलद अलीम तो अन्न अफ़ज़ल ज़ाद लिर्राहिल इलैका अज़्म इरादतिन यख्तारुक बिहा मा यकीन बेहतरीन ज़ात पो यारी तरफ ला रहलत बस कोज न सफ़र बखन याजर हकीकत दे इल्म नूरी न दोनी तरफ ला व खुदा ये तरफ ला कोज न सफ़र बखन कुनी फरिज बेहतरीन ज़ात पो अज़्म इरादतिन इरादा पो इंसानी अज़्म रासिख दुक पकी यख्तारु का बिहा दे इरादा पो नयम्बु खुदा इख्तियार बेतंग खुब दूज इंसान खुदा न यर चुक चाहिए चुक अदी अज़्म इरादा जिद्दी पो अनवान बसरियों यूस कसद तो मस कसद बस तना इरादा जिद्दी बस मची बस इमाम सादिक़ शक़्पे ख़िदमत ला सो से इल्म सबक ज़रे खूब देखे ना अब यूं ता इमाम शक़्पे खुदाई के ना चले खुदाई इंगिसी पो नरम छचुशिक ना इमाम सादिक़ शितानुना रोज़ी थन चुशिक इल्मी ज़रे दून यामा ज़रे ना अब दिके थन इमाम इसके सलमुज़ या अबा अब्दुल्ला अब यूं ता मराहिल कुनते बस ना इमाम इस हकीकत का छसा इन मोती मतालिब का तुखा तवज्जो ताद हकीकत इल्म चीन दुन ला खुश चीज़ जूंगा मालिकी शित्याद ची इल्म का तुलसा बसवां देना न चोल एरी के ना उलूम का तो खूब इमाम सादिक़ शक़्पुल तग़फ़युद मालिक इल्म नूर खुरियुद खनिशा खशिक मिन लाइक इन मयुद पे इस्तिलाहात न चीज़ात न दोन तंसदे लिजा इमाम इस अव्वल खुरी का ले अबा अब्दुल्लाह ले उन्वान बसरी हकीकत इल्म चीन दे ची खेरेस मालिक ना खुशित्या सों से सब संग अदी चीज़ात कुन दोन हकीकत के इल्म मिन हकीकत इल्म अस्सिन खन्नूर इन कसलमुस लैसल इल्मु बित्तअल्लुम
لمالك علم دینا تعلم بس چی شیت شاگردی بس چیزات که طلسا باید پو دو علم من. خب نکته ای که دینا یوتان ممکن این ظاهر پوهاتا دو لغا پس علم یعنی سون سے شاگردی باید طلسا باید پو چان لازم من چوزره دو مراد من امام صادق فقه تعلم بار و شيء یعنی تعلم جس طرح اهل بیت علیهم السلام اس لیک سن تعلمی که سفارش بس نتان سون سے صبر وشا مل صبر گرنت یعنی امام فقه پس که سلمولت تعلم اگر چدوک پر وشاین شرط لازم این اما شرط کافی من سون سے چیزات که طل صبر نیم ادی علم پوها ادی علم پو کی مولا امام صادق فقه شاید نظر ید ده علم پو کی متزر خرس که سلمول ید اگر ده علم پو که تو خری ید نکتو دعی فی ملکوت السماوات عظیما واقعا علم چیگد دو خریود کند حامل پہ ملکوتیان نہ آسمانیان کنیز عظمتی که کوئی یاد بچین خواہ احترام جخچین دو چوز علم چک ده علم پو کی فرشتگان کنیز کوئی منگ شقبت ہی تان خب دو سون سنگاتا شبو خچیل سابانا دو یقینی چیز شکین کہ دے ذریعے کہاتا دو حاصل چچمین اگر چی تعلم لازمین یعنی تعلمی ذریعے کا چیزات کا تو مسموعات چھوڑ انسان لغیوتا دو لغیون من یمبو تمام علم پہ کہ تھونمین دو جزء لین دو پر وشین اما دو سابن یمبو پس علم حاصل چھونا پشانا غتا اگر چیل صبر گوشا معارف صبر گوشا سون سے ولیکن سب سے چیزات که تو لغا یوم من ينبو دران علم كما تهم ما ينجوه ني علم چین حقیقت علم تعریف بد انما هو نور علم زرنا یک نور چگل علم دے وقت میں علم سونسین کہ انسان لنور تانوک يقع في قلبي من يريد الله تبارك وتعالى أن يهديه خدای تبارك وتعالى گا سچگا ہدایت بس صراط مستقیم کھومی ارادہ بتاں دے ذات پہ دے شخص پہ کہ خدای ارادہ سنگ دے شخص پہ ارادی حساب پہ گئین اگر منگا چیز ہدایت چھا چلنا راہ حق یوم پہ چلنا وہ ایک اسباب و علل کہ از جملہ خود دے شخص پہ چل چانا مل چسپو ماتی ظرفیت حساب پہ گئی دی طرف من کی پاس نے خدا از ارادہ بانا کھچے تاں جنسو کھچے تاں چمین چوک غتی لا چاں من دکنا دون گاما غتی ظرفیت حساب پہ خدای تبارک و تعالی ہدایت باید پی ارادہ تعلق چھتاں کوئی سنین پیانوک دے نور پشز دے بچین عزیزان یعنی علم زرنا یک رزق چین جو روحی یک رزق قلبی روحی فکری جس طرح غتز زن چی کے تشبیح توں چی کے تشبیح توں غتز چھوتوں زن زید خب دی اثر پچین غتیر گوینوک منحل سوں سے یعنی ادی ویٹامن انرجی کن کے بدن لدن بیوتان یا اس کم شسپو تخشسپو ادی اثر کن فینگ میوت پو دوین دمین جو اگر دو سونگا تو دی زن پل اثر یود یعنی ارزش یود اما گاه زن زد جویا زن زو سے نمان کویر گوینو که تو اگر دو من جمع جو دے بدن پلا ضرورت یود پی تقویت نا ویٹامن نا دو ما تھن چون یا کویر تخشان دو ما فینگ نکا تو دی زن پل ارزش یوتا جو مجده خوا اذیت سبب شچای سنگینین الجنته قبضین فلان ندون ازجیا علم یک نوع ادوشی علم یعنی که غذای روحی انسانینا روح نہ انسان سنین پہ کا ہدایت طرف لکھر وہ پہ اثر پو دو مندک چھارو شین یک نو دے اثر پو جن مرگو شین اگر انسانی شسن شلوین انسانی سنین پہ نوک ادی اثر علم پو اگر دے نور پو اس ہدایت طرف لکھر نکا تو ادی وقت میں انوک ان کی دے علم پو ارزشیوت دی فرشتگان کنیز ادی علم پو لچیجو کھوریوت کھن اشی پاولا شقبت ہنچا انجویا میں نے صرف درنگا استاد کے سون چیزات کے تو سبانا نی روح اثر ما بنا کے تو نی اذان شسن شلیون اثر ما بنا کے تو چان ارزش مت مولا امیر المؤمنین علیہ الصلاۃ والسلام اس کا سلمولد اوضع العلم ما وقف على اللسان دین من پسترین علم چگین کہ انسانی زبان نہ دیاون کے دتا چیزات کے تو چھوڑیوت زبان کے زرد اما عمل پس تصدیق با میں عمل دے اثر پو متا چانا مولا امام صادق فقس کا سلمولد گوخ سے حقیقت کہ علم یعنی ادی نور پو علم ادی نور پو اب یوں تندی علم
نوري بو دي علم كي السنخ النور إنان إنسان سني كأثر جغشاينان دي من نتشبار وشاين هذا كتون موت بمينا أصل سم چیز سم حضرت فقبوز خواہ یاد تغیر کسال مولد حضرت فقبوز فإن أردت العلم اگر دی علم پو کہ صرف تعلمی کمینان کہ دی علم پو انسان سنگلن نور نہ حیات تمر وشائنان ہدایتی طرف لإنسان لسوغن حرکت تمر وشائنان دکتو ارادہ بنکتو لے ابا عبداللہ اب یوں تا چیز سم ارانو تلبس فاطلب اولا يقصد تلبس في نفسك رأي نفس بيان رأي وجود بيانوك حقيقة العبودية ادي علم بلغا يوم بولا سنالا طالب عبودية شاروشين سنالا رأي معبود ورأي خالق بنا نسبة لرأي موقعيات بچيدوك ني مقام بچيدوك نشي باروشين سوك حقيقة بندگی پر رأي نفس بيانو طلب باروشين بعض بزرگان اس کا سلمل یعنی تزکیہ نفس حقیقت عبودیت قرآن چین امام فیاض اپنا شرح تھا ظاہر پو یعنی حقیقت بندگی خدا تبارک و تعالی معبود د قواعد کن کہ کوئی فرض د امور کن دستورات کن یوتان دون نسب اللہ خاضع نہ تسلیم چھاس نہ دو چھانا تو من اتخذ الہہ ہوا کھچی بارے میں تجو کھچی ذرا خدا پرائے ہوائے نفس قرار تھا یعنی ادی ہوائے نفس نہ رضائل اخلاقی کن کی نفس امارز دے طرف لچلتا دو رشی تانس نہ اللہ پاک پاکی زابوس رنگ خالق پنا نسب اللہ تسلیم محض شاید پہ ادی بندگی صفت پرائے نکچول تزکیہ کیوں ادی رشی تانا نفس پو پاک نیدے لشوک پہ کہ ادی علم پہ فرض ظرف پو آمادہ شچائی يقصد سقبسك حقيقة عبودية برانكم نسير سكا وادلب العلم باستعماله ادي علم نوري بكت هن موت بمينا علم بو طلب بسجول کارگیری انکم موت بمينا عمل انکم بمينا يعني اگر نكت واقعا خدا يغنى علم جتال بچت دیکھ شسکم بكا علم صحيح کہ منبع صحیح شتاغنا قرآن اہل بیت شتاغنا تھن مچھتاں دون از عمل انو کیوت ہاس پیرا زربایوت پیانو غریب شخصی زندگیانو یان کننا نسبہ اللہ خلاصنگا علم کا تتھوبتاں دون غرسی بکارگیری کیوما لسانو کیوما دی ارادہ پو بوس نی آدی علم پہ کتھن چاہین دولیک سنا مهم انسو اگر علم عمل کا تو مدنگا تو اصلا مولا امام صادق فقط انما يخشى الله من عباده العلماء زريودي خدا لفقط علماء جيشين زرتان اديان دي طرفه تعريف بت من صدق قوله فعله اگر منگا چیزی زر بس پراو خریف ہے ان لاس پسند تصدیق بت ہاں دو صحیح نوازر کے تو اگر دین کے مطابقت یوں نہ کہ تو عمل یوں نہ کہ تو ادی وقت پہنک علم یوسی والسمير سكا كسلمز واستفهم الله يفهمك يا يفهمك لا عبد الله با عبد الله اگر علم حقیقت کے چلنے کا تو ادی علم کی نور نہ ہدایت یم بکریوتاں کرچی بس چیزات کے تو سب سے تعلم بانا یم ران الف مسمنا خدا کنا طلب بس چول خدا کنا مدد لن توفیق لن کی فهم پو خدایا نا درک و بصیرت و فهم شزده بزره دو خدای که نتلبس یعنی دی حقیقت پو خدای لغاید ادی نور پو کسی بیندنگن پو خدای نن ادی خدا پی که نچول واستفهم الله خدای که نصرت نمدد لن و توفیق چول یفهم که یا یفهم که یران تفهیم بچین و چچو چین ادی علم پی که تبارک و تعالی نتنگا دی معارف کنه انوک دچنگا تا تذکرات شزده بسیوتا درینچن کنه رهنمایی بسیوتا دیون چھوتے دیونی کے عمل باید پی توفیق شزده بو خدایا باری الہا درینچن کنه معارف کنه چنگا ششک سے دیونی انوک چنگا غور و فکر بسے زندگی انوک عمل انوک پیادا باید پی توفیق شزده بس اللهم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان والسلام علیکم ورحمت اللہ